अस्सलाम वालेकुम। सबसे पहले तो आप ये वीडियो देखें। ये तकरीबन 8-10 दिन वायरल रहा। मौलवी साहब कह रहे थे कि आज जेडे खुशियां मनाउंदे ने ना, मैनू ये जवाब देण है कि नबी पाक जदों फौत होए सन मदीने शरीफ ते सहाबा कराम ते अहले बैत रोंदे पए सन ते तुसी आज बड़ियां खुशियां मनाउंदे पए हो। यहाँ बड़ा आसान है, 12 रबीउल अव्वल को जश्न मना लेना। बड़ा आसान है, 12 रबीउल अव्वल को ईद मिलाद उन नबी का जुलूस निकाल लेना। बड़ा आसान है, 12 रबीउल अव्वल को नबी के नाम पर केक बनाकर काट लेना। बड़ा आसान है, 12 रबीउल अव्वल के नाम पर डीजे और गाने बजवा लेना। लेकिन 12 रबीउल अव्वल को मेरे भाइयों हज़रत फातिमा का हाल ये है जो कह रही हैं कि अब्बू आपको आपके रब ने बुलाया और आप चले गए। तुम्हारे लिए तो बहुत आसान है खुशियां मना लेना, लेकिन जिन आंखों ने मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को 12 रबीउल अव्वल को देखा है कि इस दुनिया में नहीं रहे, फातिमा को रोते हुए देखा है, उमर को तलवार निकालते हुए देखा है, हजरत आयशा की आंखों में आंसू देखे हैं, पूरा मदीना गमगीन था और फातिमा कह रही थी आज मेरे अब्बू के इंतकाल के बाद मेरे ऊपर गमों के ऐसे पहाड़ टूटे हैं। जो गम मेरे ऊपर आए हैं अगर वो गम किसी पहाड़ पे डाल दिए जाएं, इतने गमों का बोझ पहाड़ भी बर्दाश्त नहीं कर पाएगा और वो भी रेजा रेजा हो जाएगा। जो गम मेरे ऊपर आए हैं अगर उन गमों को हम किसी दिन के ऊपर डाल दें तो दिन भी रात में बदल जाएगा। ये हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा कह रही है। आप भी रोंदा पे तो नाल सामने वाले ने भी रोंदा पे है। मैं कहा यार मौलाना मुझे नहीं पता आप कौन है, आप कहां से, आपकी औकात आपकी हैसियत क्या है, तेनू घर भी को पूछदा या नहीं पूछदा। सबसे पहली बात तो ये है कि तुम्हारी अपनी कौन सी औकात है। हमारा तारुफ इससे बेहतर क्या हो सकता है कि तुम गालियों वाली सरकार हो, भंड हो और मिरासी हो। और मुझे एक बात बताओ, जब लोग इमाम हुसैन के लिए रोते पीटते मातम करते हैं, संगलियां मारते हैं, उसने तुसी उन्हां नूं कहंदे ये सारा कुछ हराम है क्योंकि शहीद जिंदा हुंदा ते जिंदा वास्ते नहीं रोना चाहिए। मैं कह जे शहीद जिंदा है ते ओदे वास्ते नहीं रोना, मेरा नबी भी ते जिंदा है। दोस्तों ये जो हजरत हुसैन के मातम और नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की वफात के गम का जो तमाशा इसने बना रखा है और लोगों को गुमराह कर रहा है, इससे कौन समझाए कि हजरत हुसैन के मातम वाली बात इसलिए की जाती है कि ये जो नोहा किया जाता है, सीना कूबी की जाती है, जंजीर जनी की जाती है। कहा जाता है कि नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने इन चीज़ों को हराम करार दिया है। उन लोगों को समझाया जाता है कि हजरत हुसैन ने शहादत नोश फरमाई और वो शहीद हैं, उनका मकाम बहुत ही बुलंद है, इसलिए उनके गम में मातम नहीं करना चाहिए। बाकी रही गम की बात, दिली सदमा तो इंसान को होता है और इंसान अपनी आंखों से आंसू निकाल कर रो भी लेता है, जिस तरह के नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की वफात पर सहाबा रोए थे। अगर अकल ना हो तो बंदा पैदा होने की तकलीफ ना करे। अब मुनाफिका हुन क्यों रोंदे पे हो और कौम को ये बता रहे हो कि सहाबा रोए थे? यार सुन्नी तो बोलो ना, टेंशन ही ले गए हो पुत्र। इसका जवाब तो मैंने देना है ना। अब आइए इसका जवाब देता हूं कि सहाबा क्यों रोए थे। इधर देखो, मैं शाह साहब किबला जिम्मेदारी से बात अर्ज कर रहा हूं। नबी जिंदा थे, मौत के हम कायल हैं, मौत के हम हैं, पर मेरे जुमले की चस ले आजे, मौत नबी को मारने नहीं आई थी, वो खुद नबी के कदम चूम के जीने आई थी। मौत मारने नहीं आई थी, कि भूल च ना रही काका। मैं एक जगह तकरीर की थी, बंदा कहना मार के बंदा किदा जिंदा होता, मैं क्या मरने जी में शहीद जिंदा होता है। समझ आ रही ना? ये भी इस सवाल का जवाब है। यकीन करो बंदे बड़े बड़े मेरे से सवाल कर, तुसी देख लियो, फिर जब असि मैच लाईदा है ना कि अल्हम्दुलिल्लाह फिर मैदान तो अहमद रजा वालों का होता है ना। बिल्कुल गालियों वाली सरकार, आप ठीक फरमा रहे हैं कि चवले मारने में मैदान अहमद रजा खान बरेलवी वालों का ही है। अल्हम्दुलिल्लाह। लेकिन एक मिनट सूफी, एक मिनट, ये बात बड़ी समझने वाली है। मुझे एक बंदा कहता है तुम कहते हो नबी जिंदा है, अगर जिंदा है तो सहाबा ने दफन क्यों किया था? मैं क्या खलो मौलवी नसर नहीं दियांगा, शहीद जिंदा है कहंदा हां। मैं क्या किथे लिखा है कुरान विच? ते मैं क्या नबी पाक दे जमाने 74 जंगा होईयां, 74 जंगा दे अंदर मुसलमान शहीद होए ने। सब तो बड़ी दलील है जंगे बदर ते जंगे उहद, ओदे विच सहाबा शहीद होए, नबी ने खुद दफन कीते। क्या नबी नूं नहीं सी पता जिंदा ने शहीद जिंदा है ते मैं दफन क्यों पिया करना? कहंदा ये तो नहीं मैनूं पता। मैं क्या पता हुंदा ते सुन्नी ना हुंदा। तुम सुन्नी हो लेकिन तुम्हारी अकल घास चरने गई है या फिर तुम्हारी अकल घुटनों में है। शहीद भी जन्नत में जिंदा है। अल्लाह के नबी ने खुद बताया कि शहीद जो है वो जन्नत में जिंदा होते हैं, उनकी रूहें जन्नत में जिंदा होती हैं। और नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम के बारे में हज़रत फातिमा तुज़्ज़ारा ने फरमाया मन जन्नतुल फिरदौसी मअवा, कि मेरे नबी का ठिकाना जन्नत में है। तो अल्लाह ताला फरमाता है हुवल हय्यु ला इलाहा इल्ला हु, कि मैं हमेशा जिंदा रहने वाला हूँ। नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दुनिया में भी जिंदा, कब्र में भी जिंदा और हशर में भी जिंदा, फिर जन्नत में भी जिंदा। तो फिर जब नबी पर वफात नहीं आई तो नबी तो फिर अल्लाह के शरीक ठहरे। अगर ये तुम्हारा अकीदा है तो तुम मुशरिक हो, क्योंकि हमेशा जिंदा रहने वाला अल्लाह ताला है। मेरा पुत्र गल्लां करनियां सौखियां ने, मौत एक लम्हे के लिए आती है, उसके बाद मौत अपने घर, मेरा नबी अपने घर।
اور نبی نے پہلے بتا دیا کہ میں اپنی قبر میں زندہ ہوں، اور پھر میرا نبی تو ہر قبر میں جلوہ گری فرماتا ہے۔ دوسرا یہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم پر بہتان ہے کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ میں قبر میں زندہ ہوں۔ اس کے الفاظ آپ سن لیں، کہہ رہا ہے کہ میں قبر میں زندہ ہوں۔ جب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دنیا میں زندہ تھے تو فرماتے کہ میں قبر میں جب جاؤں گا تو میں زندہ ہوں گا۔ تو عبارت کے لحاظ سے ہی یہ حدیث بالکل من گھڑت ہے۔ دوسری بات یہ ہے کہ کسی روایت اور حدیث سے یہ نہیں ملتا کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ہو کہ میں ہر مسلمان کی قبر میں آؤں گا یا آتا ہوں۔ دھیان رکھیے، دھیان۔ اب یہ اس سوال کا جواب سن لیں۔ یہ چند دن پہلے کی بات ہے بھائی جان، ادھر دیکھیں، چند دن پہلے کی بات۔ میں نے جب یہ مولوی کا کلپ سنا نا تو میں نے پھر اس کو جواب دیا۔ اجے نہیں بولیا تو انشاءاللہ بولے گا بھی نہیں۔ تینوں پتا ہے میں نے نا یقین کرے اتحاد اہل سنت کا کام شروع کیا ہے، اس کے بعد میں نے اپنا ٹیمپو بڑا لو کر دیا، نہیں تو تانوں پتا ہے میں تو دشمنوں نو چھیل کے چوک ٹنگ دیتا ہونا۔ ہن میں بہت ٹیمپو لو کر دیتا ہے، لوگ ڈرتے رہتے، میں کہ تہاڈا ڈر تو لائیے نا، لیکن دلائل میں کمزوری نہیں ہوگی۔ ٹیمپو لو کر دیا ہے لیکن گالیاں تو ابھی بھی ویسی ہی نکالتے ہو، اور دلیل نام کی چیز تو تمہارے اندر موجود نہیں ہے۔ اب سنیے دلیل کیا ہے۔ میں نے کہا مولوی تو کہندا پیا کہ نبی پاک جب فوت ہوئے تھے تو صحابہ اور اہل بیت رو رہے تھے، تے دلیل دیندا پیا کہ وہ فوت ہوئے نہیں تو تاں روئے نے، انہاں نوں پتہ نہیں کادی خوشی چڑھی ہے۔ میں کہا اورا ہمارا عقیدہ ہے ہمارے نبی زندہ ہیں، موت آئی اس کے قائل ہے پر زندہ ہیں، حدیثیں میں نے سنائی، دلائل ہے ہمارے پاس۔ بس اوقات زندہ پر بھی بندہ رو لیتا ہے۔ چپ ہو گئے نا جی، سانو اصل پتہ ہی نہیں، اسی دوڑے مائیاں تو نکل کے کبھی سنیے تو ساڈا عقیدہ پھر تو دینا معذرت کے ساتھ۔ دیکھو دوڑے مائیے سور لاؤنا منع نہیں ہے، لیکن کچھ دلائل بھی تو دے کے جاؤ نا، اس قوم دی اصلاح بھی تو کرو نا، سمجھ آئی نا؟ سورا لاؤنیاں تو ہور تے جے دلائل دینا تو سمر عباس واہ۔ لیکن چلو اگر ہمارے حصے میں ہے تو سنو۔ میں نے کہا بھائی جان بات سنیے، زندہ پر بھی بس اوقات بندے رو لیتے ہیں۔ وہ کداں؟ میں کہا جدو تسی اپنی بیٹی دی شادی کر دیو یا بہن دی شادی کر دیو، اونوں رخصتی کر دیو تو سارا ٹبر پیچھے رون لگ پیندا، اے مر گئی ہے۔ چلو شکر ہے سمجھ آ ہی گئی ہے۔ تہاڈا بھرا، تہاڈا پیو، تہاڈا بیٹا بیرون ملک جاندا پیا، ایویں فیصل آباد ایئرپورٹ تے لاہور ایئرپورٹ تے جفیاں پا کے روئی جاندے ہو۔ میں کہ مردا پیا ہے، وہ کہنا نہیں ہے تاری صاحب نہ تھی مری ہے نہ یہ مریا ہے، روندا کیوں ہے؟ کہندا یار اے نہ بس انہاں دا نا دیس بدلنا، پہلو ایتھے سن نا ہن اوتھے جاندے پے نے، صرف نا ہے زندہ ہی پر پہلو ہر ویلے اکھاں دے سامنے رہندے سن، ہن نا جدائی پین لگی، جدائی تے اے جدائی دا رونا ہے۔ میں کیا صحابہ نوں بھی پتا سی میرے نبی ایتھے بھی زندہ نے اور روضے دے وچ بھی زندہ نے، او جدائی دا رونا سی، جدائی دا۔ بولو ذرا سارے۔ باقی رہی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی موت مبارک کا معاملہ تو اللہ نے پہلے فرما دیا تھا اِنَّکَ مَیِّتٌ وَإِنَّهُمْ مَیِّتُونَ، پچھلے انبیاء پر بھی موت آئی تھی اور آپ پر بھی موت آئے گی۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خطبہ دیا اِنَّ مُحَمَّدًا قَدْ مَات، کہ اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم پر موت آ چکی ہے۔ تو سب صحابہ نے اقرار کیا کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہم سے جدا ہو کر جنت میں چلے گئے، اور اسی وجہ سے صحابہ پر غم کے پہاڑ ٹوٹ پڑے اور صحابہ روتے رہے۔ اور 12 ربیع الاول کو اسی دن ہی خوشی کرنا، ڈھول بجانا، تماشے کرنا، یہ مسلمانوں کا کام نہیں ہو سکتا۔ اب ایک عالم دین ہیں جنہوں نے سمر عباس قادری اور اس کی پارٹی کو نتھ ڈال کر رکھ دی ہے۔ آپ یہ ویڈیو دیکھ لیں۔ ہوئے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی وفات، خوشیاں کافر منائی دن مسلمان، بولو نا یار۔ تاریخ اسلام دے اندر اے میری گل نوٹ کر کے ہر مکتبہ فکر تک تو پہنچا سکتے ہو۔ تاریخ اسلام دے اندر ولادت پیغمبر دی تاریخ دے اندر اختلاف ہے۔ کوئی آدھا 8 ربیع الاول نو محمد پاک دی ولادت ہوئی، کوئی آدھا 3 صفر نو ہوئی، کوئی آدھا 9 ربیع الاول نو ہوئی، کوئی کچھ آدھا کوئی کچھ آدھا ہے، مگر تاریخ اسلام دے اندر متفقہ طور تے ہر مذہب والے نے اتفاق کیتا ہے کہ 12 ربیع الاول نو محمد معصوم دی وفات ہے۔ کیا ہے؟ بولو۔ ولادت دی تاریخ وچ اختلاف ہے، یہ ایسا نہیں آکھ رہا ہے کہ 9 ربیع الاول نو ہوئی ہے یا 5 نو یا 7 نو، مگر نبی پاک دی وفات والی تاریخ وچ کسے نو اختلاف ہے؟ بولو۔ ہن ایک گل سمجھاوا، سونا محمد الرسول اللہ بھی اللہ دا رسول بن کے آیا ہے، 1,24,000 یا کم و بیش انبیاء کرام بھی اللہ دے پیغمبر تشریف لے آئے نے، مگر انہاں دی ولادت تے انہاں دی وفات دی تاریخ دا پتہ بولو۔ تاریخ اسلامی مڈو ہے ہی کوئی کہ آدم علیہ السلام کدو جمے ہے، کدا دنیا تے آیا ہے، کدو فوت ہویا ہے، اے کسے پاسے تانوں تاریخ نہیں مل سکتی۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی تاریخ دا اگر دین نال تعلق ہوندا تو سونا محمد پاک جتھے دوسرے اصول دین تے مسائل شریعت بیان کیتے ہل اتھے محمد پاک اپنی ولادت دی تاریخ بھی ضرور دساویا، مگر پیغمبر نے اپنی تاریخ ولادت بولو یار اگر دس دن دے تو ولادت پیغمبر دے اندر تک کسی نو اختلاف نہ ہویا۔ ہن شریعت تے دین مکمل ہو گیا کہ ادھورا ہے؟ دین مکمل ہے یا کچھ رہ گیا؟ سونے پیغمبر دے وجود باوجود تے اللہ نے دین مکمل فرما دیتا ہے جی۔ پھر اس دین ایک تو محمد دی ولادت دی تاریخ ہے، تو پھر اپنی طرفوں کسے تاریخ نو مقرر کر دے بڑا کسے بدتی اور مشرک اور دشمن رسول کا ہی کم ہو سکتا ہے، کبھی محمد پاک دے عاشق دا یہ کام نہیں ہو سکتا۔ عقلی طور سے نبی پاک دی وفات ہوئے، میرا پیو مویا پہ ہے تے باہر والے اتنے دکان والے مارکیٹ والے تے کبیر والے تے سارے محلے والے آ کے تے میرے اگو ڈھول مارن کھلو جاویں، دس میری غیرت برداشت کرے سی؟ تواڈی کرے سی؟ کوئی تواڈے پیو دی میت تے آ کے توتیاں نگارے تے تھمچڑے تے کنجر پیا نہ چاہیدا ہوے تے آکھے شکر ہے جو حاجی اشرف مر گیا ہے، شکر ہے کلیم اللہ مر گیا ہے، شکر ہے مغرو لتھا علامہ احمد سعید رحمہ اللہ مر گیا ہے۔ اے کام کوئی نسلی تے غیرت ہی کر سکتا ہے، کبھی غیرت والا بندہ یہ کام نہیں کر سکتا۔ تے میرا محمد پاک تو سید الکائنات ہے، میرا محمد پاک تو سید الرسل ہے، میرا محمد پاک تو سید الانبیاء ہے۔ اور جس پیغمبر دی وفات ہے صدیق اکبر بھی رو رو کے حالو بے حال ہے، حضرت عمر بھی رو رو کے حالو بے حال ہے، محمد دی دھی فاطمہ بھی رو رو کے حالو بے حال ہے۔ تے تو حلوہ خور بے ایمان دلہ ملا تو میرے محمد دی وفات تے خوشیاں منائے، تو کافر تا ہو سکتا ہے، محمد دا امتی نہیں ہو سکتا۔ 12 ربیع الاول وفات النبی والی تاریخ دے اندر کسے دا اختلاف کوئی نہیں۔ 12 ربیع الاول اے سورہ محمد دی وفات دا دن ہے، اور سمجھ رہے ہو؟ تے وفات والے دن ڈھول بجائے جاوے تے نال آکھنا دم بدم پڑھو درود حضرت جی ہے، تینوں شرم نہیں آندی؟ پہلے اپنی نسل دا مطالعہ کر، تیری حیثیت کیا ہے کہ تیرے نال نال میرا محمد الرسول اللہ بھی یہاں موجود ہے۔ بندے نو منہ چ بول او کڈنے چاہیے، وہ ایک پنجابی چ مقولہ نہیں چادر بندے نو اتنی پھیلاونی چاہیے ہے جتنی بندے چ اوقات ہوئے، بندے نو منہ چ بول او کڈنا چاہیے جڑا اس دی اوقات نال ڈھکدا ہوئے۔ تیری حیثیت کیا ہے؟ پیچھے دا پلیت ہے، جلوس کی قیادت تو ودا کرنا ہے تے آنا ہے حضرت جی ہیں یہاں موجود، اگے تو لگا ودا ہے تو مطلب کیا ہے؟ تیری قیادت ہے میرا محمد تیرے جلوس ہے جائے، میرے محمد کی موجودگی ہے تو ابراہیم نے یگا ہو سکتا، تو کس بات دی بولی ہے؟ میرے محمد کی موجودگی دے اندر تو مسلح تے کوئی نبی نہیں چل سکتا۔ جلوس کی قیادت تو حرامی ودا کرنا ہے تے نال آنا ہے حضرت جی ہیں یہاں موجود۔ سورہ محمد کریم نے ایڈا سستا سمجھی